بسم الله الرحمن الرحيم. أهل سنة زندہ باد، أهل سنة زندہ باد، أهل سنة زندہ باد، أهل سنة زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد. بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا، بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا. پڑھا ہے قدسیوں نے بھی، پڑھا ہے قدسیوں نے بھی قصیدہ اہل سنت کا. بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا، بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا. اہل سنت زندہ باد، اہل سنت زندہ باد، اہل سنت زندہ باد، اہل سنت زندہ باد، زندہ باد، زندہ باد. بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا، بحمد اللہ ملا حق سے عقیدہ اہل سنت کا. پڑھا ہے